شوفوا، تعرفوني باللي دكتور مولا je suis scientifique et cartésienne، d'accord؟ اليوم je vais pas être scientifique et cartésienne. الناس اللي عندهم شعر ابيض، شفت واحد السيد مصري احمد سعيد، sûrement راه كاين quelques-uns اللي شافوه. للناس اللي عندها الشعر ابيض ولا الشعر اللي يطيح، في البداية ضحكت عليه حتى شبعت، parce que comment il traite ça؟ يتريتيها ب la fourchette، c'est une façon très simple. قلت لكم في البداية ضحكت عليه parce que je me suis dit الناس، les gens sont capables de tout pour avoir des abonnés، tout ça. Mais كي دخلت في التعليقات la deuxième fois ولا troisième fois اللي شفتها، دخلت في التعليقات، كاع الناس، كاع البنات والرجال اللي جربوها، كاع شعرهم بدا يتلون. C'est incroyable. Eh ben, je l'ai essayé et c'est vrai. والله العظيم je l'ai essayé sur mes propres cheveux. الشعر الابيض يولي كحل. Alors, je vais vous dire. اش ديروا؟ غادي نقولها لكم كيفاش راه، كيما راه قايلها هو. كي تحموا après chaque douche، شعركم شمخ، تغسلوه، مشطوا شعركم ب la fourchette هكا، مشطوه، مشطوا شعركم بهادي في بلاصة المشطه، مشطوا شعركم بهادي pendant une minute. تعاودوا l'opération à chaque fois كي تدوشوا مده شهر، شعركم يعاود يولي اللون تاعه كيما كان. Moi, ça fait à peine une semaine à peu près ولا 10 jours ملي جربتها، je commence à avoir des cheveux colorés. Donc essayez. دوك نعطيكم من بعد واحد الطريقة واحدة اخرى احسن encore تاني للناس اللي شعرهم بيض بزاف. Vous allez l'essayer ودوك تشوفوا.